عمر رضي الله تعالٰي عنه پڇي ٿو، سوال ڪيو، جواب مليو ته اهو ته چريو آ. چوڻ لڳو، ڏيو خبر اهو ڪٿي آ؟ ٻڌايون ته اهو عرفات جي ميدان تي ڇڏي آيا آهيون ته اٺ پيو چاري. فرمايون ته توهان ويهي رهو. ويهي رهيا. علي رضي الله تعالٰي عنه کي اشارو ڪيون ته علي اٿي. ٻئي ڄڻا جيڏي مهل اتي وڃي پهتا، ڏس سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العليم الحڪيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. قال قال رسول الله صلى الله عليه وسلم إن الله حرم عليكم عقوق الأمهات. حمد ۽ ثنا کان بعد تمام قسم جون تعريفون، بلندي، وڏائي، بزرگي جا ڪلما الله رب العالمين کي جڳائين، جنهن مالڪ، خالق، رازق توهان جي ڳوٺ کي آباد رکيو آ ۽ ان رب العالمين توهان ننڍڙن وڏڙن کي پنهنجي گهر ۾ اچڻ جي توفيق ڏني آ. پنهنجي محبوب پيغمبر محمد الرسول الله صلي الله عليه وسلم تي الله رب العالمين جا ڪروڙن کان به وڌيڪ درود ۽ سلام هجن، جنهن سڀني انسانن تائين الله جو پيغام پهچايو. منهنجا عزيزو ڀائرو، هيء آيت ڪريمه توهان جي سامهون پڙهي آ. هن ۾ الله رب العالمين ٻه حڪم بيان ڪيا آهن، ٻه اهم فريضا بيان ڪيا آهن. الحمدلله توهان به چوندا آهيو ته اسان نوح عليه السلام جي اولاد آهيون. ملاح، هي الله جي اڄ توهان جي مٿان رحمت ٿي آ. ساڳيو پيغام جيڪو نوح عليه السلام ڏنو هو، يا قوم اعبدوا الله ما لڪم من اله غيره. 950 سال تبليغ ڪيائين. جيڪي ٻيڙي ۾ چڙهيا بچيا، باقي ٻيا ڪو نه پوء بچيا نه. آخري دعا نوح عليه السلام گهري. منهنجا عزيزو ڀائرو، اڄ به جيڪڏهن توهان وري به هٿين خالي هن الله جي گهر مان نڪري پنهنجي گهرن ۾ هليا ويا، پاڻ ۾ تبديلي نٿا آڻيو، پوء ياد رکجو قيامت جو ڏينهن هڪڙي ڏينهن ٿيندو، ان ڏينهن جواب اسان کي ڏيڻو پوندو ۽ دنيا ۾ ماڻهو کي ڪٿي به عزت ڪانه ملندي. الله رب العالمين فرمائي ٿو، منهنجا نبي صلي الله عليه وسلم، مون الله رب العالمين جو هي اهم فريضو، الله رب العالمين ته ادب بيان ڪيو آ ته دنيا ۾ توهان کي مون رب جو به ادب رکڻو آ، منهنجي نبيء جو به توهان کي ادب ڪرڻو آ. جڏهن توهان ڪلمو پڙهيو آ منهنجي نبيء تي، نبيء جي تابعداري، نبيء جي بيعت توهان جي لاء اهم فريضو آ. رب سائين فرمائي ٿو، منهنجا نبي صلي الله عليه وسلم، پوء مون الله تعالي جدا جدا احڪام ٻڌايا آهن، حق ٻڌايا آهن، اهم فريضا ٻڌايا آهن، ته سڀ کان وڌيڪ رب سائين فرمائي ٿو، وقضا ربك الا تعبدوا الا اياه، مون لوح محفوظ ۾ لکي ڇڏيو آ توهان جي لاء ته مون الله کان سوا ڪنهن جي به عبادت نه ڪجو. هي عام فريضو الله تعالي بيان ڪيو آ. او منهنجا نبي صلي الله عليه وسلم، تنهنجي امت جي انسانن کي ٻڌا، پهرين قومن کي به اهو حڪم هو. وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ، رب سائين فرمائي ٿو، بني اسرائيل قوم کي به اهو حڪم هيو ته الله کان سوا ڪنهن جي عبادت نه ڪجو، وبالوالدين احسانا، رب سائين فرمائي ٿو، انهن کي به اهو حڪم هو، منهنجي بندگيء کان پوء توهان جي لاء حق مون الله تعاليٰ ڪهڙو رکيو آهي؟ مون الله ۽ منهنجي نبيء جي اهم فريضي کان بعد مون الله جي تابعداري، منهنجي نبيء جي تابعداري توهان جي مٿان اهم فريضو آ. انهي کان بعد هن زمين تي توهان کي ڇا ڪرڻو آ؟ رب سائين فرمائي ٿو، سڀ کان پهرين توهان کي ادب ڪرڻو آ ته ماء ۽ پيء جو. وبالوالدين احسانا، الله رب العالمين جيڪو حڪم ڏئي ته ڇا وڏو هوندو؟ جيڪڏهن انهي ۾ اسان نافرماني ڪريون ته اسان جو ڪهڙو حشر ٿيندو دنيا ۾؟ دنيا ۾ جيڪڏهن رب جو در به هن کي هٿ نه آيو، محبوب پيغمبر جي دين سان به بغاوت ڪري، ماء ۽ پيء سان به بغاوت ڪري هن دنيا مان گذري، هن دنيا ۾ به انهي جي لاء نه دوستن وٽ عزت نه مائٽن وٽ عزت نه ته ڪٿي به هن جي لاء عزت ڪانهي. الله رب العالمين فرمائي ٿو، عزت توهان کي وٺڻي آ ته ماء جي قدمن ۾ مون الله رب العالمين ته جنت رکي اٿئي، پيء ته جنت جو دروازو اٿئي، انهي پيء جي عزت رکجان، انهي ماء جي خدمت ڪجان. پوء الله رب سائين فرمائي ٿو، منهنجي جلالت جو قسم آ، هن دنيا ۾ به توکي عزت ڏيندس، آخرت ۾ به عزت ڏيندومئين. ماء کي نوڪرياڻي ڪري ڇڏين بس. زال جو فرمانبردار بس۔ الله رب العالمين فرمائي ٿو وبالوالدين احسانا، ماء ۽ پيء جي عزت ڪجان، انهن جي خدمت ڪجان، انهن سان ڀلائي ڪجان۔ اما يبلغن عندك الكبر احدهما او كلاهما، رب سائين فرمائي ٿو جيڪڏهن ٻنهي مان ڪو هڪڙو وڏي عمر کي پهچي وڃي، او ڪلاهما، يا وري ٻئي وڏي عمر کي پهچي وڃن، فلا تقل لهما اف، انهن کي اف به نه چئجان، ولا تنهرهما، انهن کي جهڻڪ به نه ڏجان، وقل لهما قولا ڪريما، انهن سان ادب سان پيش اچجان، سهڻو ڳالهائجان۔ بس اکيون اکين ۾ ڏيئي اولاد ڳالهائيندو آ پيء سان، بدنصيبي آ۔ الله جي رسول فرمايو پيء جي اڳيان به نه هلجان۔ اڄ اولاد جي حالات توهان ڏسو ڪٿي وڃي پهتي آ۔ پيء جو ڪو به قدر ڪونهي ڪو، ماء جهڙا بس ڏک ئي ڏک۔ اولاد ٿيو آ، ٻچا ٿيا آهن، هاڻ جيڪڏهن پنهنجي ماء پيء کي نٿا سمجهن، هاڻ آئون ٿو ڌار ٿيان، هاڻ ماء پيء کي ڇڏي وري ٿو ڌار ٿئي همراهه، پوء کٽيو به تون اوڙو کائيندين نه۔ ساڳي آيت ڪريمه صحابه به ٻڌي هئي، ساڳي آيت ڪريمه اويس قرني به ٻڌي هئي۔ جڏهن حڪم ٻڌائين ته رب جو آرڊر اچي ويو آ، وقضيٰ ربڪ الا تعبدوا الا اياه وبالوالدين احسانا۔ چئي ٿو منهنجا الله، منهنجي لاء ته هيء هڪڙي آيت سڄي زندگي آ، هن هڪڙي آيت ۾ الله تو ته وڏي وڏي زندگي رکي ڇڏي آ، سڄي زندگي تنهنجي بندگي ڪندم، الله تنهنجو ٻانهو ٿي رهندس۔ الله پنهنجي ماء جي جلا پيء تو وفات ڪري ويو، ماء جي جلا ان جي خدمت ڪندم، تنهنجي حڪم کي اهميت ڏيندم۔ هي ماء جي خدمت ۾ لڳي ويو، ايتري ته خدمت ڪري پيو، ايتري ته خدمت ڪري پيو، ماڻهو دنيا جا ته ان کي چريو چون پيا ته اهو ته چريو آ۔ هي ماء جي خدمت ۾ لڳو پيو آ۔ الله رب العالمين جبريل کي موڪليو، وڃ منهنجي محبوب پيغمبر کي ٻڌاء ته يمن ۾ هڪڙو شخص اٿئي اويس، ايتري ته ماء جي خدمت ڪئي آ، مون رب جو به فرمانبردار آ، تو نبيء سان به ان جي ڏاڍي محبت آ، پر ماء کي ته هو ڇڏي نٿو سگهي۔ برص جي بيماري ٿيس، دعا گهريائين ته الله تعاليٰ ان جي هڪڙي سيڪنڊ کان پهرين بيماري به ختم ڪري ڇڏي۔ ڇا جي ڪري؟ جيڪو ماء ۽ پيء جو فرمانبردار آ، جيڏي مهل به رب جي طرف هٿ کڻندو، الله رب العالمين ته ان جي دعا قبول ڪندو آ۔ نافرمان اولاد جي دعا قبول پوندي. جبريل آيو آ محبوب پيغمبر کي جي ٻڌائي سڄي حقيقت، هي رب جو پيغام آ۔ الله جي رسول صلي الله عليه وسلم عمر رضي الله تعالٰي عنه کي فرمايو، او عمر، توسان ملاقات ڪندو، اهو شخص توسان ملاقات ڪندو، انهي کان دعا ڪرائجان. انهي کي برص جي بيماري ٿي، دعا گهري ته الله سائين بيماري به ان جي ختم ڪري ڇڏي. ايتري ته ماء جي خدمت ڪئي آ، ايتري ته خدمت ڪئي آ، توهان سان ڏاڍي محبت اٿس، پر توهان سان ملاقات نٿو ڪري سگهي. رب سائين پيو ٻڌائي. هي الله جو رسول عمر رضي الله تعالٰي کي فرمائي ٿو ته عمر رضي الله تعالٰي توهان سان ملاقات ڪندو، انهي کان دعا ڪراجو. سڄي حقيقت الله جي رسول ٻڌائي ته هيڏو ان جو شان آ، ڇا جي ڪري اهو رتبو مليو؟ ماء جي خدمت جي ڪري مليو آ. اڄ تڏهن الله جي رسول صلي الله عليه وسلم هڪ دفعي صحابه جي ڀري ڪچهري هئي، پاڻ فرمايائون ڌوڙ پاتائين، ڌوڙ پاتائين، ڌوڙ پاتائين. صحابه پڇيو الله جا رسول هو ڪير ماڻهو؟ پاڻ فرمايو جنهن جي ماء ۽ پيء زنده به هئا پر پوء به جهنم ۾ ويو، معنيٰ ان جي خدمت نه ڪئي، ماء جهڙو بار هن جي مٿان بس. عمر رضي الله تعالٰي عنه فرمائي ٿو محبوب پيغمبر جن مون کي هي خبر ٻڌائي، آئون سمجهي ويس، مون کي ته وڏي خوشي ٿي ته اهو شخص مون عمر سان ملاقات ڪندو، پر هاڻ الاء ڪڏهن ملاقات ٿيندي. چئي ٿو ان ڏينهن کان وٺي آئون انتظار ۾ هيس، پڇائون ڪندو رهيس، پڇائون ڪندو رهيس، ايتري تائين جو 10 سال گذري ويا، 10 سال گذري ويا جڏهن امير المومنين ٿيو آ، امير المومنين ٿيو آ، خلافت ملي آ. هڪڙو وفد آيو يمن کان حج جي لا، پڇا ڪئي انهن کان ڏيو خبر، جيڪي يمن کان آيا آهن ته اٿي بيهن، اٿي بيٺا. چون لڳو جيڪي قرن علائقي کان آيا آهن اهي بيهن، باقي ٻيا ويهي رهو. ويهي رهيا. انهن کان سوال ٿو ڪري ته ڏيو خبر توهان ۾ اويس آهي؟ اويس توهان ۾ آهي؟ پهرين ته جواب ئي ڪونه ڪنهن ڏنو. ٻيو دفعو چئي ٿو اويس بن عامر توهان ۾ آهي؟ چاچو ان جو پوڙهو هو، انهي چيو ته امير المومنين هو ته چريو آ. معنيٰ جيڪو ماء ۽ پيء جي خدمت ڪري نه ان کي ماڻهو چريو چوندا. چوندا پنهنجي ٻارن کي ڪجهه ڪونه ڏنئي، پنهنجي گهر واري کي ڪونه ڏنئي، وري ماء ۽ پيء جي لاء کڻي آيو آهي، چريو آ. هي الله جو ولي عمر رضي الله تعالٰي عنه پڇي ٿو، سوال ڪيو، جواب مليو ته هو ته چريو آ. چوڻ لڳو ڏيو خبر هو ڪٿي آ؟ ٻڌايون ته هو عرفات جي ميدان تي ڇڏي آيا آهيون ته اٺ پيو چاري. فرمايو ته توهان ويهي رهو. ويهي رهيا. علي رضي الله تعالٰي عنه کي اشارو ڪيو ته علي اٿي. ٻئي ڄڻا جيڏي مهل اتي وڃي پهتا، ڏسن ته اٺ چرن پيا عرفات جي ميدان تي. ٿورو اڳيان هليا، ڏسن ته ماڻهو آ جيڪو نماز پيو پڙهي، الله جي حاضري ۾ بيٺو آ. چوڻ لڳو عمر رضي الله تعالٰي عنه اهو ئي اويس آ جيڪو ٽيم ئي ڪونهي ڪو ته به رب جان رابطي ۾ آ. اسان رات جو 3 بجي پاڻيء جو وارو آ، پاڻيء جو وارو ڪڏهن ڇڏيو اٿئون؟ ڪڏهن به هاريء کان توهان ٻڌو هوندو ته ڪڏهن پاڻي ڪنهن جو نڪري ويو؟ رات جو 3 بجي به اتي رسندو، ڀلي سيء هجي. پاڻي ويندو هليو، زميندار مون سان ڪهڙو حشر ڪندو؟ زميندار جو خوف اٿس، رب جو خوف ڪونه اٿس ته رب سائين مون کي قيامت جي ڏينهن سوال ڪندو. مون کي ٻانهو ڪري الله سائين پيدا ڪيو آ، نوڪر ڪري خليفو ڪري موڪليو اٿس زمين تي. منهنجا ٻانها، يا ايها الذين آمنوا، او ايمان وارا ٻانها، توکي حڪم ٿو ڏيان، منهنجو حڪم پورو ڪري دنيا مان گذر. اسان چيون نه، اسان کي ته پاڻيء جو وارو آ، نماز ڪونه پڙهندو. هي الله جو ٻانهو، ڏسن ته نماز اهو پڙهي الله جي حاضريء ۾ بيٺو آ. جن مهل سلام واري پڇيائونس ما اسمڪ، چيائين اسمي عبدالله. چيائين ٻانها الله جا اسين به آهيون، اسين به الله جا ٻانها آهيون، تو تي مائٽن ڪهڙو نالو رکيو اهو ٻڌاء. چيائين اويس منهنجو نالو آ. چيائين اويس بن عامر تون آهين؟ چيائين ها. چيائين تو ماء جي خدمت ڪئي آ؟ چيائين ها سائين مون ماء جي خدمت ڪئي آ. پنهنجو به تعارف ڪرايائونس ته هي علي آ، عمر آهيان. چي ماء جي مون خدمت ڪئي آ. چي توکي برس جي بيماري ٿي؟ چي ها سائين مونکي برس جي بيماري ٿي. پوء تو دعا گهري ته بيماري ختم ٿي وئي؟ ها سائين مون دعا گهري بيماري ختم ٿي وئي. اڃا ٽڪو هڪڙو سائين محبوب پيغمبر فرمايو عمر توسان ملاقات ڪندو، اڃا ٽڪو هڪڙو برس جو هوندس، توسان ملاقات انهيء حالت ۾ ڪندو. چئي نه ٽڪو هڪڙو اٿئي اهو ڏيکار. روئندي روئندي چئي ٿو هي ته منهنجي رب جو منهنجو راز منهنجي رب کي خبر آ، توهان کي ڪنهن ٻڌايو؟ هي الله جو ولي رب سان رابطي ۾ آ، جن کي ماڻهو چريو چوندا ها. هي ته منهنجي رب کي خبر آ، هي ته منهنجو راز آ، توهان کي ڪنهن ٻڌايو؟ روئي پيو. عمر رضي الله تعالٰي فرمايو محمد رسول الله صلي الله عليه وسلم اسان کي ٻڌايو آ. انهي مهل هي ڪپڙو مٿي ڪري ٻانهن جي هيٺان ٽڪو هيو ڏيکارين، چي هاڻ اسان کي يقين آ تون اهو عمر آهين، اهو ئي تون آهين اويس، جيڪو محمد رسول الله صلي الله عليه وسلم اسان کي ٻڌايو. هاڻ اسان جي لاء دعا ڪر. چيائين توهان مون کان ڀلا، نبيء جا صحابه ساٿي، توهان پاڻ منهنجي لاء دعا گهرو نه. چيائون حڪم آ محمد رسول الله صلي الله عليه وسلم جو. روئندي روئندي ان جي لاء دعا ٿو گهري انهن جي لاء. منهنجا عزيزو ڀائرو، اسان ڇا سمجهو آ هن دنيا کي؟ ڇا ڪمايو اٿو گذريل سال؟ ڇا توهان ملڪيت گڏ ڪئي؟ آخرت جي تياري ڪريو، دنيا ڪجهه به ڪانه اٿو. هيترو وقت گذريو آهي جيڪو ڪنهن کي به ياد ڪونهي ڪو، ڏک يا سک ڪنهن کي به ياد ڪونهن ڪي. هڪڙي ڏينهن جنهن مهل دنيا مان ويندو نه، ملائڪ مٿان اچي بيهندا، چوندو ته فلا صدق ولا صلى ولكن كذب وتولى. الله هاڻ اسان کي ڇڏ ته اسان تنهنجي دين کي به سچو مڃيو ۽ نماز به پڙهي اچون. ولا صلى، نه نماز پڙهيسون نه تنهنجي دين کي سچو سمجهوسون. ولكن كذب وتولى، ليڪن ڪوڙو ڪري منهن ڦيري ڇڏيوسون. اسان جي زندگي هي گذري وئي. انهي مهل مجرم ٿي رب وٽ ايندو، وامتاز اليوم ايها المجرمون، او مجرمو اڄ نيڪوڪارن کان جدا ٿي وڃو. مرد عورتون نيڪوڪارن کان جدا، قيامت جو ڏينهن آ، اکين کان به انڌا هوندا. مون کي ٻڌايو، ومن ڪان هذه اعميٰ وهو في الآخرة اعميٰ. الله رب العالمين فرمائي ٿو جيڪو شخص مرد هجي يا عورت هجي، ومن ڪان هذه اعميٰ، جيڪو به هن دنيا ۾ انڌو ٿي ويو، وهو في الآخرة اعميٰ، قيامت جي ڏينهن به انڌو ٿي اٿندو. ۽ منهن ان جو ڪارو هجي، مسود وجوههم مسود، منهن به قيامت ڏي ڪارو. ڇا ٿيندو انهي جو؟ ويوم القيامة تري الذين ڪذبوا علي الله. رب سائين فرمائي ٿو قيامت جي ڏينهن تون اهڙن مردن کي اهڙن عورتن کي ڏسندؤ. ويوم القيامة تري الذين ڪذبوا علي الله. جن الله کي به ڪوڙو سمجهو، الله جي رسول کي به ڪوڙو سمجهو. وجوههم مسوده، انهن جو منهن به ان ڏينهن ڪارو هوندو. ڇا ٿيندو اهڙن ماڻهن جو جن ماء ۽ پيء کي به سڃاتو ئي ڪونه، مجرم بنجي آيا، رب جي حڪم کي اهميت ئي ڪونه ڏنو. بس هائو اسان قرآن ٻڌو، بس هي الله جو ولي آ. هاڻ عمر رضي الله تعالٰي عنه فرمايو ته هاڻ تون هتي ويهه ته تنهنجي لاء ڪجهه سامان کڻي اچون. چيائين هڪڙي وادي آ، انهي مان گذرڻ ڏاڍو ڏکيو آ، گهڻو بار هوندو نه انهي وادي مان ماڻهو گذري ڪونه سگهندو، ٿورو هوندو ته جلدي گذري ويندو. قيامت جو ڏينهن ٻڌائي ٿو. هاڻ توهان پنهنجو رستو وٺو، مون کي پنهنجو رستو ڏيو. ڊگهو قصو آ ماشاءالله. منهنجا عزيزو ڀائرو، هي آهي ماء جنهن جو مقام الله سين اعليٰ ڪيو آ. ماء جي خدمت ۾ هن جو هيڏو اعليٰ مقام مليو آ. امام بخاري رحمت الله عليه توهان ٻڌو هوندو نه، ماء جي جلدي دعا گهري، ماء جي جل ان جي دعا گهري، او منهنجا الله مون کي ٻچڙو عطا فرما، تنهنجي دين جي خدمت ڪندو، وقف ڪنديم تنهنجي دين جي لاء. اسان قرآن پڙهڻ جي لاء تيار ڪونه آهيون. ٻچا قرآن پڙهن، سڀاڻ قرآن پڙهي اسان جي طرف دعا گهرن، ماء ۽ پيء جي لاء دعا گهرن، مون کي ٻڌايو جهنم جي باهه کان بچي وڃن. ههڙو آخري معجزو الله جو قرآن آ، اهو اسان کي اچي ڪونه. مايون ويچاريون ڳيجن ۾ شروع ڪيو ته رات گذري ويندي، ڪٿان هي ڳيج ياد ڪيائون. قرآن جي هڪڙي سورت ڪانه ٿي اچي، هڪڙو اکر ڪونه ٿو اچي. منهنجا عزيزو ڀائرو، افسوس آ اسان کي اسان جي زندگيء تي. هي الله جي ٻانهي امام بخاري جي ماء جي جل دعا گهري الله کان، منهنجا الله مون کي بچڙو عطا ڪر، اهڙو مون کي ٻچو عطا فرما جو آئون ان جي تربيت ڀلي ڪريان، عالم بنجي وڃي، تنهنجي دين جي خدمت ڪندو. الله رب العالمين ته ٻچڙو ڏنو، جيڏي مهل وڏڙو ٿيو، ٿورو وڏڙو ٿيو، مدرسي جي وڃڻ جهڙو ٿيو ته اکين کان نابين آ، اکين کان نابين ٿي ويو. هيء ماء جيجل ته پريشان ٿي وئي، منهنجا الله مون تنهنجي دين جي لاء وقف ڪيو هو، الله هي ته اکين کان نابين آ، ڇا ٿيندو هن منهنجي ٻچي جو؟ هڪ رات جو اٿي آ، هيء جيجل ماء وضو ڪري، مصلو وڇائي، ٻه رڪعتون نماز جون پڙهي، الله جي آڏو سجدي ۾ ڪري پئي آ، چئي ٿي، او منهنجا الله، اڄ هيء ماء سجدي مان ڪونه اٿندي، ايسين تائين ڪونه اٿندي، ايسين تائين ڪونه اٿندي، جيسين تائين هن ماء جي ٻچي کي نظر عطا ڪرين. روئندي رهي، دعا گهرندي رهي، روئندي رهي، ايتري تائين جو هن کي ننڊ اچي وئي. اتي الله تعاليٰ ته ننڊ ڏئي ڇڏي. ننڊ ۾ ابراهيم عليه السلام کي خواب ۾ ڏسي ٿي. ابراهيم عليه السلام فرمايو، او الله جي ٻانهي، اٿي، اٿي سجدي مان، الله رب العالمين تنهنجي ٻچي کي ته نظر ڏني آ. اٿي جي وڃي ڏسي ته منهنجي ٻچو ته ڏسي پيو. هي آهي ماء جي دعا، جنهن مهل پڙهيو وڃي. هزارين حديثون شاگردن ٻين لکيون ڪاپين تي، ڪتابن تي، وڏا رجسٽر انهن ڀريا. هن کان هڪڙي ڏينهن پڇيون، تو ته ڪجهه ڪونه ڪيو، تون رڳو ماٽڪي ويٺو آهين. چيائين پڙهو، کوليو ڪتاب. ڪتاب جنهن مهل کوليون، قال قال رسول الله صلي الله عليه وسلم ڪري پڙهڻ شروع ڪيائين. هو لکڻ ۾ غلطيون ڪري ويا آهن، پنهنجي غلطين کي صحيح پيا ڪن. هي آهي ماء جي دعا. اهو ساڳيو امام بخاري رحمت الله عليه بيت الله ۾ اها نظر ملي آ، چنڊ جي سوجهري تي رات جو هو حديثون لکي پيو. وضو ڪري ٻه رڪعتون نماز جي پڙهي وري هڪڙي حديث لکي، وري وضو ڪري ٻه رڪعتون نماز جون پڙهي وري ٻي حديث لکي، ائين ڪري ڪتاب پورو ڪيو آ. اڄ اسان مذاق سمجهو آ، هي الله جي رسول جون جيڪي موتي زبان مان نڪتا اهي حديثون جمع ٿيون آهن. منهنجا عزيزو ڀائرو، هيء هي ماء جي دعا. جريج نالي شخص الله جي عبادت پيو ڪري، پنهنجو عبادت خانو ٺاهي. الله جي رسول صلي الله عليه وسلم فرمايو، او منهنجا ساٿي، منهنجا صحابه، بني اسرائيلن ۾ جريج نالي سان هڪڙو شخص وڏي عبادت پيو ڪري. هڪڙي ڏينهن ماء جيجل اچي سڏ ڪيو آ، يا جريج، يا جريج، يا جريج. چئي ٿو نه، سڏ ماء کي ڪونه ڏبو، رب جي بندگي ڪرڻي آ اڄ بس. ماء ويندي ويندي لفظ زبان مان نڪتا، پر تير کان به تکا نڪتا. ماء چوڻ لڳيو، جريج، جيسين تائين تون بدڪار عورت جو منهن نه ڏسندي، تيسين تائين تنهنجي مٿان موت ڪونه ايندو. ڪهڙا لفظ چئي ڇڏيا. لفظ چئي هلي وئي. هن الله جي وليء کي به ساڙي ڇڏيو. ماء جيجل ته الله جي وليء کي به ساڙي ڇڏيو. چند ڏينهن مس گذريا، ماڻهو آيا، هن جو عبادت خانو ڊاهي هن کي ماري ڪٽي وڏي ماڻهو وٽ وٺي آيا. پڇي ٿو ته ههڙي نيڪوڪار ٻانهن کي جنهن مهل وٺي وڃن ته خلق ڪيتري گڏ ٿي هوندي. اتي پڇي ٿو، ڏيو خبر، ڇا جي لاء مون کي وٺي آيا آهيو؟ ٻڌايونس، يا سامهون عورت ڏس، تون بدڪار آهين. چوڻ لڳو، پوء اهو ٻچڙو کڻي اچو هيڏانهن. جيڏي مهل ٻچڙي کي کڻي آيا، انهي ننڍڙي ٻچڙي کي آڱر کان جهلي حڪم ٿو ڏئي ته او ٻچا، انهي رب جي حڪم سان ٻڌاء ته تون پٽ ڪنهن جو آهين. انهي ننڍڙي ٻچڙي ڳالهائڻ شروع ڪري ڇڏيو، او جريج، آئون تنهنجو پٽ ڪونه آهيان، آئون فلاڻي ڳنوار جو پٽ آهيان. سڄي دنيا ٻڌو حيران رهجي ويا. چوڻ لڳا، او جريج، تون الله جو ولي، هيڏي عبادت ڪرڻ وارو، تو ٻچي کي حڪم ڏنو ته رب جي حڪم سان انهي ٻچي به تنهنجي شاهدي ڏئي ڇڏي، گواهي ڏئي ڇڏي. پوء هي معاملو توسان ٿيو ڇو؟ پوء ٿو ٻڌائي ته منهنجي ماء جيجل مون کي ساڙي ڇڏيو. منهنجا عزيزو ڀائرو، هي آهي ماء. اسان خوش پيا ٿيون ته ها هلو هلي پير کان هلي ڪرو پڙهائي اچون. هلو هلي ملي کان ڪو تعويذ وٺائي وٽائي اچي ٻڌون ته پوء ڀلا اسان جو ڪو ڀاڳ کلي. اڙي نڀاڳا، اهي پاڻ ملان پيا ڌڪا کائين، اهي پير پيا پاڻ پنن، توکي ڇا ڏيندا؟ توکي جيڪو حڪم مليو آ، توکي الله سين ٻن پيرن تي بيهاري عزت ڏني آ. سڄي دنيا تنهنجي آڏو الله سين جهڪائي آ. پر رب سائين فرمائي ٿو، منهنجا ٻانها، توکي عزت وٺڻي آ نه، ادب سک سڀ کان پهرين. سڀ کان پهرين مون الله منهنجي رسول جو ادب، ان کان بعد ۾ هن زمين تي ٿي ماء جو ادب توکي ڪرڻو آ ۽ پيء جو. ماء ۽ پيء جو تو وٽ ادب ئي ڪونهي ڪو. هي الله جا ولي تنهنجي گهر ۾ ويٺا آهن، جنهن به ڪم سان تون نڪرين ته انهن کان دعا وٺي تون نڪر ته سهي، ڏس ته تنهنجو ڪم ڪيئن ٿو ٿئي. نه بس آئون وڃان ٿو، وڃي ڪم ڪري ٿو اچان. ٿيو به اٿئي. چي ناني ڪاڻي پاڻي پيار، چي انهي افعالي ادا ابا پيتو به اٿئي. ماء ۽ پيء کان سواء ڪجهه به ڪونهي ڪو. آخري توهان کي واقعو ٻڌايان. موسيٰ عليه السلام جي ماء دعا گهري، او منهنجا الله مون کي ٻچڙو عطا فرما. الله رب العالمين ته ٻچڙو عطا ڪيو. چوڻ لڳي، او منهنجا الله هي ٻچڙو ته تو ڏنو، تون مالڪ خالق رازق آهين، پر هي ظالم فرعون ته ٻچڙا سڀني جا ماء ۽ پيء جي سامهون ڪهائي ڇڏيندو آ، منهنجي ٻچي جو ڇا ٿيندو؟ الله رب العالمين فرمايو، جيڏي مهل تون خوف سمجهين انهي کي پيتيء ۾ بند ڪري انهي درياء جي حوالي ڪجانس، آئون رب العالمين توسان واعدو ٿو ڪريان. او موسيٰ جي ماء، آئون رب توسان واعدو ٿو ڪريان، آئون تنهنجي حوالي ڪندومانس. ڏسو نه، ههڙيون به ته الله جون ٻانهيون هيون نه. اهڙيون به الله جون ٻانهيون هيون جيڪي رب سان رابطي ۾ آهن، رب سان دعا گهرن ته رب سائين انهن سان ڪچهري پيو ڪري. هي الله جي ٻانهي پيتيء ۾ بند ڪري ٻچڙي کي درياء جي حوالي ڪري ننڍڙي نياڻي آ ان کي چوي ٿي ته او منهنجي نياڻي اما ان کي ڏسندي وڃان پري پري کان ته ڀاء وڃي ڪيڏانهن ٿو. جڏهن فرعون جي محل وٽان گذري ٿو، فرعون ته پيتي ڪڍائي، فرعون جي گهر واري پيتي ڏٺي، ان پيتيء کي ڪڍرايو، جيڏي مهل کڻي آيا، هي الله جي ٻانهي فرعون جي گهر واري جنھن مھل کوليو پيتيء کي جنھن مھل ھٿن ۾ کنيائين، چوڻ لڳي، ھهڙا ٻچا آئون ڪانه ڪهائينديم، اھڙا ٻچا ڪيئن ڪهائبا، ھن کي ته اسان نپائي نپائي وڏو ڪنداسون. الله رب العالمين فرمائي ٿو، مون الله رب العالمين ته ان جي دل ۾ محبت پيدا ڪري ڇڏي. هي الله جو ٻانهو. ننڍڙو ٻچڙو آ. ڪيڏو الله سين مقام ڏنو آ، ڇو ڏنو آ؟ جڏهن ننڍڙي نياڻي ڀيڻ موسيٰ عليه السلام جي اتي پهتي، چوڻ لڳي، دايون گهرايون کير جي لاء پر ڪنهن جو به کير نه پيتئين. هيء ڀيڻ پوتي چوڻ لڳي، آئون توهان کي ڀلو گهراڻو ٻڌايان. پنهنجي ماء جو ٿي ڏس ڏين. وڃو وڃي انهيء کي وٺي اچو. تمام ڀلو گهراڻو اٿو. ٿي سگهي ان جو کير پيئي. ننڍڙي نياڻي به جنهن ڏسي، جنهن مهل ماء کي جنهن مهل وٺي آيا، ٻچي کي جنهن مهل هٿن ۾ کنئي ته ڇاتيء ۾ چنبڙي ويو. الله رب العالمين فرمايو، موسيٰ جي ماء! ڏي خبر مون الله جيڪو توسان واعدو ڪيو اهو واعدو پورو ڪيو يا نه؟ هي الله جي ٻانهي ته روئندي روئندي ڇا جواب ڏي، الله تو ته واعدو پورو ڪري ڇڏيو. الله ان جي هاڻ تربيت ڪنديم. ٻچي جي تربيت ماء به ڪري ڀلي. ماء پنهنجي ٻچي جي تربيت به ڪري ڀلي. قصو ڊگهو آ. پر اهو ٻچو به اوڙو ئي ٿيو آ. هڪڙي غلطي ان کان ٿي، ماڻهو ماري وڌائين. ٿڦڙ هنئي ٻئي سڏ ڪيو ته مون سان مدد ڪر موسيٰ. موسيٰ عليه السلام ان کي ٿڦڙ هنيو ته ماڻهو ته مري پيو. هي الله جو ٻانهو آيو آ. سجدي ۾ ڪري ڪري دعا گهري ٿو، چئي ٿو رب اني ظلمت نفسي فاغفر لي فاغفر لي فاغفر لي. او منهنجا الله، او منهنجا رب، مون ته ظلم ڪري ڇڏيو پنهنجي پاڻ سان، فاغفر لي، الله مون کي معاف ڪر، مون کي معاف ڪر. رب سائين فرمائي ٿو فغفر له، مون الله سائين معاف به ڪري ڇڏيومانس. اڃا نبي ته ڪونه هو، اڃا نبوت ئي ڪانه ملي آ، اڃا نبي ڪونهي ڪو، پر ماء جي تربيت ئي ته رب سان رابطي ۾ رهه. هي ماء جو فرمانبردار آ، ماء جو فرمانبردار آ، ماء تربيت ڪئي آ، الله سين دعا قبول ڪري ڇڏيس. هڪڙي ڏينهن موسيٰ عليه السلام هاڻ دعا ٿو گهري، جڏهن نبوت ملي آ، دعا ٿو گهري، منهنجا الله مون کي منهنجي هن شهر ۾ اهڙو ماڻهو ڏيکار جنهن جو دنيا ۾ به منهنجي گهر سان گڏ گهر هجي ۽ جنت ۾ به ان جو گهر گڏ هجي. الله رب العالمين فرمايو، موسيٰ اڄ به تنهنجي گهر سان گڏ گهر اٿس ته جنت ۾ به ان جو تنهنجي گهر سان گڏ گهر هوندو. الله اهو ڪير آ، مون کي ڏيکار ته سهي، آئون ڏسان پنهنجي اکين سان. الله رب العالمين فرمايو، ڪاسائي اٿئي، صبح جو انهي جو عمل ڏسجان ته ڪهڙو آ. صبح جو سوير موسيٰ نبي ٻاهر نڪتو آ، ڪاسائي به هڪڙو جانور ٻاهر ڪڍيو، جانور کي ڪهي وڍي ٺاهي تيار ڪري رکي، ٿورو گوشت ڪجهه سٺو ڪڍي انهي کان پچائي رڌي تيار ڪري بسترو تي پيو، انهي بستري کي وڇايو آ. ويو پنهنجي ماء جيجل جيڪا اکين کان نابينا، وڃي ماء جيجل کي کڻي آيو آ، اچي انهي بستري تي ويهاري اهو گوشت کارائي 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 ڍء ڪرائي هاڻ پنهنجي روزيء کي لڳي ويو. هاڻ ماء جيجل دعا پئي گهري. موسيٰ نبي به ويجهو ٿيو آ، ڏسان ته هيء الله جي ٻانهي ڪهڙي ٿي دعا گهري. هيء الله جي ٻانهي دعا به گهري، او منهنجا الله، او منهنجا الله، هن منهنجي ٻچي، منهنجي پٽ ايتري ته منهنجي خدمت ڪئي آ، ايتري ته خدمت ڪئي آ، ايتري ته خدمت ڪئي آ. الله هن منهنجي پٽ جو گهر جيئن موسيٰ نبيء جي گهر سان گڏ آ ته جنت ۾ به ان جو موسيٰ نبيء جي گهر سان گڏ گهر بناء. بار بار دعا به گهري، بار بار اها دعا به گهري. موسيٰ نبي جڏهن ڪن ڏيئي ٻڌو، روئندو روئندو روانو ٿي ويو ته الله! هي الله جو ٻانهو، هن کي مقام مليو آ، هن ماء جي ڪري مقام مليو آ، هن ماء جي خدمت ڪئي آ. ته منهنجا عزيزؤ ڀائرؤ! هي ڳالهه سمجهڻ جي آ. هيء زندگي الله سائين هڪڙي عارضي ڏني آ. ٿورڙي زندگي الله سائين ڏني آ. ته ادب سکو، ادب کان سوا ڪجهه به ڪونه اٿو. ماء ۽ پيء جو حق الله سائين ٻڌائي ٿو. وري الله سائين اڳتي به ٻڌايو ته وذي القربيٰ واليتاميٰ والمساڪين وقولوا للناس حسنا. اهو به اسان جي لاء حڪم آ. عزيز قريب آهن نه، چاچو آ، مامو آ، ڏاڏو آ، انهن سان احترام سان ماڻهو ادب سان ملي. ادب انهن جو به پورو ادب ڪري. واليتاميٰ، عزيز قريبن کان پوء وري يتيمن جو خيال رکي. والمساڪين، يتيمن کان پوء مسڪينن جو خيال رکي ته ڪو گهر جو ڀاتي ڪو گهر بکيو ته ڪونه رهجي ويو. وقولوا للناس حسنا، پوء رب سائين فرمايو ماڻهن سان وري سهڻو به ڳالهايو. هي الله سائين ادب سيکاريو آهي. الله سائين توهان کي مون کي عمل ڪرڻ جي توفيق ڏي جو اسان پوري ڪوشش ڪري محبت ۽ پيار سان پنهنجي رب جي بندگي ڪريون ۽ والدين جي عزت ڪريون، خدمت ڪريون. الله سائين توهان کي مون کي عمل ڪرڻ جي توفيق ڏي. آخر دعوانا ان الحمد لله رب العالمين.